هڪ ٻي اهم خبر اوهان کي ڏيندا هلون، خانپور تعلقي ۾ ارڙي وبا تي ضابطو نه اچي سگهيو آهي، ڳوٺ تماچاڻي جعفري ۾ ارڙي وگهي ٻه ٻارڙا فوت ٿي ويا آهن. ارڙي وگهي پنجن ورهين جو مزمل ۽ ثمينه جعفري فوت ٿيا آهن، جڏهن ته ڇهه ٻارڙا ارڙي ۾ مبتلا آهن، مختلف اسپتالن ۾ داخل آهن. اپڊيٽ ڪيون پيا، خانپور تعلقي ۾ ارڙي وبا تي ضابطو نه اچي سگهيو آهي، ڳوٺ تماچاڻي جعفري ۾ ارڙي وگهي وڌيڪ ٻه ٻارڙا فوت ٿي ويا آهن، اوهان کي ٻڌائيندا هلون ارڙي وگهي پنجن ورهين جو مزمل ۽ ثمينه جعفري فوت ٿي آهن جڏهن ته ڇهه ٻارڙا ارڙي ۾ مبتلا آهن. تفصيل وٺنداسين خانپور مان اڪبر انقلابي کان. اڪبر آگاهه ڪجو ڇا تفصيل آهن. اپڊيٽ ڪيون پيا خانپور تعلقي ۾ ارڙي وبا تي ضابطو نه اچي سگهيو آهي ڳوٺ تماچاڻي جعفري ۾ ارڙي وگهي وڌيڪ ٻه ٻارڙا فوت ٿي ويا آهن.